سائين منهنجا مرشد چوڻ لڳو خليفي کي ته خليفا اڄ پاڻ هلون ٿا پنهنجي مريدن وٽ. تنهن تي خليفو چوڻ لڳو مرشد سائين بلڪل هلون ٿا پنهنجي مريدن وٽ اتان چڪر وغيره لڳائي ٿا اچون. هاڻي مرشد ۽ خليفو نڪتا اتان هاڻي اچن پيا پنهنجي مريدن ڏانهن. سو هاڻي هلندا هلندا آيا اچي ڪنهن شهر ۾ پڳا اچي. سو هاڻي مرشد ۽ خليفو ڏسن ته هڪڙو فقير انهي شهر ۾ پني پيو. شهر ۾ فقير پني پيو هنن ڏٺو تنهن تي خليفو چوڻ لڳو مرشد کي ته مرشد سائين هي فقير هتي ڇو پيو پني؟ تنهن تي مرشد چوڻ لڳو خليفي کي ته خليفا وڃي پڇا ڪرين ته ڇو پيو پني؟ تنهن تي خليفي فقير کي سڏ ڪيو فقير هليو آيو مرشد ۽ خليفي وٽ. سو هتي خليفو پڇا ڪرڻ لڳو انهي فقير کان ته فقير ڏي خبر پني ڇو پيو؟ تنهن تي فقير چوڻ لڳو ته منهنجا ننڍا ننڍا ٻچا آهن ڪم ڪار مون کان ڪو ٿئي ڪونه ٿو. سنها سنها منهنجا ٻچا آهن منهنجي گهر واري آهي سو هاڻي انهي پيٽ خاطر پيو مڙئي هتان هتان پنا خيرات وٺان بس اهو ئي مسئلو آهي ٻيو ڪجهه ڪونهي پنا نه ٻيو ڇا ڪريان. سو هتي خليفو چوڻ لڳو مرشد کي ته مرشد سائين هن جي لاء دعا گهر ته جيئن هي ڪجهه سولو ٿئي. مرشد چوڻ لڳو خليفي کي ته چلو ٺيڪ هي اوهين هٿ مٿي ڪريو هن جي لاء آئون دعا گهران ٿو. هاڻي مرشد به هٿ کنيا هنن به هٿ کنيا مٿي سو هاڻي مرشد لڳو هن جي لاء دعا گهرڻ. دعا گهري ۽ پنهنجي کيسي ۾ اهو مرشد هٿ وجهي ۽ ڇهه ست سون جون لعلون ڪڍي اچي انهي فقير کي ڏني ۽ فقير کي چوڻ لڳو ته فقير هي وٺ. ته خليفي ڏٺو ته مرشد سائين سون جون لعلون هن فقير کي ڏنيون. سو هاڻي خليفو چوڻ لڳو فقير کي ته فقير ڳالهه ٻڌي هاڻي تمام گنج توکي هي معنيٰ مليو آهي ان مرشد سائين ڏنو آهي. سون جون لعلون توکي ڏنيون آهن، توکي هاڻي پنڻ جي ضرورت ڪونهي، هاڻي اڄ کان ٻيهر پنجان نه، توکي اسين نه ڏسون، تون متان پني. سو هاڻي اهو فقير چوڻ لڳو انهي خليفي ۽ مرشد کي ته مون کي جڏهن سون جون لعلون مليون آهن، مرشد سائين مون تي وڏو ٿورو ڪري ڇڏيو آهي ۽ آئون هاڻي ڇا لاء پنندس، هاڻي آئون نه پنندس. سو اتي خليفو ۽ مرشد انهي فقير کي اهي سون جون لعلون ڏنيون، پاڻ اتان ٿيا روانا ۽ فقير کي ايترو ڪجهه هنن چيو. سو هاڻي فقير اهي لعلون کنيون، سو هاڻي سوچندو اچي ته چوڻ لڳو ته هاڻي آئون تمام پئسي ۾ وڌيڪ ٿي ويس، واهه واهه ڪم تمام ڀلو ٿي ويو، ڇهه ست سون جون لعلون مون کي مليون، آئون ته تمام ڪروڙپتي ٿي ويس، واهه واهه هي تمام جام پئسا ڪنديون، آئون ته هاڻي پنهنجو بنگلو ٺاراهيندس، پنهنجي ٻني وٺندس، ڏاڍو ملڪيتدار ٿي ويس، پنهنجون گاڏيون، ڪارون هر شيء وٺندس. واهه واهه ڪم منهنجو ڀلو ٿي ويو. فقير هوش ۾ خوش، ڏاڍو خوش هجي. هاڻي نچندو نچندو پيو اچي پنهنجي گهر طرف ۽ گودڙي جيڪا هن وٽ هئي سا وڃي اڇري. سو چوڻ لڳو ته هاڻي نه پيندس، هاڻي آئون پئسي وارو ٿيس. هاڻي اچي پيو سون جون لعلون کڻيو ته هڪڙو چور، چور هجي، چور ڏٺو ته هن فقير کي ڇا ٿيو آهي، ڏاڍو نچندو وڃي پيو، خوش ٿيندو وڃي پيو. لڳي ٿو ته ڪنهن سيٺ واپاري هن کي تمام جام پئسا وغيره ڏنا آهن، تڏهن هي خوش ٿيندو وڃي پيو. آخر هن جو پيڇو ڪريان، ڏسان ته هي ڇا کنيو آهي، ڇا هن کي مليو آهي، وڃي ڏسان ته سهي. هاڻي ابا چور به هن جي پويان لڳو. فقير کي خبر نه هجي ته ڪو چور منهنجي پويان لڳو آهي. سو هاڻي فقير خوش ٿيندو نچندو نچندو سڌو پنهنجي گهر آيو. سو هاڻي چوڻ لڳو ته هاڻي هني سون جي لعلن کي ڪٿي رکان؟ سو چور به ڏسي پيو لڪيو لڪيو هن کي. سو هاڻي هني گهر منجهه ڪا هڪڙي ڪاٺ جي پيتي هجي، سو هي سون جون لعلون کڻي ۽ اچي ان پيتي جي هيٺ رکي ۽ پاڻ سمهي رهيو. هاڻي ان فقير جي هڪڙي زال به هجي، ٻار ٻچا هجن، زال سان هن اها ڳالهه نه ڪئي. سو هاڻي اتي سمهي رهيو. سو هاڻي سوچي پيو، اڃا هن کي ننڊ ڪونه آئي. چور اهو سڀ ڏسي ورتو، سو چور چوڻ لڳو ته هن وٽ اهي سون جون لعلون آهن. چور وڃي ڪو ڪنڊ پاسو وٺي ۽ سو چوڻ لڳو ته هاڻي موقعي جو فائدو وٺي اهي آئون کڻندس. سو ڪنڊ پاسو وٺي وڃي ويهي رهيو. هاڻي هتي فقير سوچي پيو، ڪم ڀلو ٿي ويو، رڳو صبح ٿئي، وڃان اهي سون جون لعلون کڻي وڪڻي ۽ پوء پنهنجو ڪم ڪريان، بنگلو وٺان ڪٿي ۽ ٻني وغيره وٺان، جيئن منهنجو جهان هلي. سوچيندي سوچيندي ان فقير کي اچي وئي ننڊ. هن اها زال سان به ڳالهه نه ڪئي. چور جڏهن ڏٺو ته هاڻي فقير سمهي رهيو آهي، چور ڇا ڪيو جيڪو هن جي گهر جي پويان جيڪا دري هئي ان دري کي ڀڃي ۽ ڍريو انهي ڪمري ۾، سو هاڻي انهي ڪاٺ جي پيتي هيٺ سون جون لعلون پيون هجن، سو اهو چور کڻندي ۽ چور ٿيو رفع دفع، چور وارو ڪم ڀلو ٿي هليو، سون جون لعلون جڏهن ان کي مليون، چور ڀڄي ويو. خيرن جو جڏهن اچي صبح ٿيو، فقير اٿيو، آيو انهي صندوق جي معنيٰ جيڪا هئي ڪاٺ جي پيتي جيڪا صندوق هئي ان کي مٿي ڪري ڏسي ته هن واريون لعلون هجن ئي نه. سو همراهه جا وائسر ئي ڍرا ٿي ويا سو چوڻ لڳو ته هي ڇا ٿي ويو. اچي گهوڙا گهوڙا ڪرڻ لڳو ته هي ڇا ٿي ويو ڏسي ته دري به ٽٽي پئي هجي. سو چوڻ لڳو ته چور مهندو ڪم ڪري هليو. سو هي گهوڙا گهوڙا ڪرڻ لڳو هن واري زال آئي سا چوڻ لڳي ته ڏي خبر ڇلا پيو گهوڙا گهوڙا ڪرين. چي هتي منهنجو سون جون لعلون هيون سو مون هتي رکيون سي چور ڪو کڻي هليو. سو مائي چوڻ لڳي ته ڀڻيا ڪو بتال ٿيو ۽ چريو ۽ ڇا؟ سون جون لعلون ۽ سون تو وٽ؟ سون توکي ڪير ڏيندو؟ سو مائي ڪڍي هن کي ڇنڊ، سا چوڻ لڳي ته هاڻي ڇڏ انهي سون کي، سون تو وٽ ڪٿان آيو؟ ڇو ته مائي کي هن ٻڌايو ئي ڪونه هو. سو مائي چوڻ لڳي ته هاڻي وڃ، پنندين تڏهن جان هلندو، وڃ وڃي پن. ابا هاڻي مائي هن کي ڏاڍي ڇنڊ پٽي. هن وري ڪا نئين گودڙي ٺاهي ۽ وري اهو ئي رکي ڪلهي تي ۽ نڪتو پنڻ جي لاء. هاڻي ٻئي ڏينهن آيو وري انهي شهر ۾ پني پيو. سو هاڻي اهو مرشد ۽ خليفو وري اتان ڪو گذر ٿيو هنن جو، سو ويا هئا مريدن ڏانهن، سو رات اتي رهيا، سو ٻئي ڏينهن وري اچن پيا. خليفي ڏٺو انهي فقير کي ته خليفو چوڻ لڳو ته مار ڀڻيا ان فقير کي، مرشد سائين هيتريون سون جون لعلون ڏنيون ۽ ان کي چيوسين هاڻي پنجان نه، هي نڀاڳو ته وري پني پيو. تو خليفو چوڻ لڳو مرشد کي ته مرشد سائين هي فقير ته وري پني پيو. تو مرشد چوڻ لڳو خليفي کي ته پوء پڇا ڪرين ته ڇو پني پيو؟ خليفي وري انهي فقير کي سڏ ڪيو. فقير کي چوڻ لڳو ته فقير ڏي خبر مرشد سائين تو تي هيڏو ٿورو ڪيو توکي ڇهه ست سون جون لعلون ڏنيون ۽ تون وري پني پيو ڇو؟ تنهن تي فقير سڄي ڳالهه ڪري ٻڌائي. فقير چوڻ لڳو ته لعلون بلڪل مون کي توهان ڏنيون پر گهر وڃي رکيم ته خبر ناهي ڪو چور کڻي هليو. سو هاڻي وري نڪتو آهيان پنڻ جي لاء، ٻيو هاڻي ڌنڌو مون کان ڪو ٿيندو ڪونه پيو، هاڻي پنان ٻيو ڇا ڪريان؟ چور ته چوري ڪري هليو. سو خليفو هٿ ٻڌي ان مرشد کي چوڻ لڳو ته مرشد سائين، اهي سون جون لعلون ته چور کڻي هليو، هاڻي وري ڪو هن جي لاء ڪا دعا گهر. ته مرشد چوڻ لڳو ته چلو ٺيڪ هي هاڻي تون خليفا چوين ٿو ته هن جي لاء دعا گهران ٿو، پر آخري دفعا. ته خليفو چوڻ لڳو ته چلو ٺيڪ هي. ته هاڻي مرشد چوڻ لڳو انهي خليفي کي ۽ انهي فقير کي ته هٿ مٿي ڪريو دعا گهران. سو خليفو لڳو سو هاڻي مرشد لڳو دعا گهرڻ. سو هاڻي مرشد لڳو دعا گهرڻ. تو هاڻي هنن هٿ مٿي ڪيا دعا گهري ۽ مرشد وري پنهنجي کيسي ۾ هٿ وجهي هڪڙو هيرو ڪڍيو. تمام قيمتي انمول هيرو ڪڍيو. سو ڏني فقير کي ته فقير کي چوڻ لڳو ته هي هيرو انهي لعلن کان به مٿي آهي جيڪي سون جون لعلون مون توکي ڏنيون هيون نه انهن کان به وڌيڪ قيمتي اٿئي هي هيرو. سو وڃي پنهنجو جهان وغيره هلا. سو هاڻي خليفو چوڻ لڳو انهي فقير کي ته ڳالهه ٻڌ، هاڻي پنجان نه، توکي هاڻي اسين نه ڏسون، متان پني، هاڻي توکي مرشد پهرين سون جون لعلون ڏنيون ۽ هاڻي توکي هيرو ڏنو اٿ، هاڻي پنجان نه، توکي نه ڏسون اسين. سو فقير چوڻ لڳو انهي خليفي کي، انهي مرشد کي ته هاڻي آئون ڪونه پنندس، هاڻي منهنجو جهان صحيح هلي ويندو، اوهان جون مهربانيون اوهان منهنجا معنيٰ هيڏي مدد ڪئي اوهان منهنجي، سو هاڻي انهي مهل اهو مرشد ۽ خليفو ٿيا روانا، هيء همراهه هيرو کڻيو ۽ اچي پيو، سو هاڻي هيرو هنيو هن کيسي ۾ ۽ انهي مهل اها گودڙي هن اڇري ڇڏي، چي هاڻي خيرات ڪير پني، اڇري ۽ سو هاڻي اچي پيو اهو هيرو کڻيو، هيرو وڌئين کيسي ۾، سو هاڻي واٽ تي سو هاڻي واٽ تي چوندو اچي پيو ته واهه ڪم تمام ڀلو ٿي ويو، هي سون جي لعلن کان به هيرو تمام قيمتي آهي، مرشد مون تي وڏو ٿورو ڪري ڇڏيو، هاڻي هن منجهان وري بنگلو وٺندس، ٻني وٺندس، ڪارون وٺندس، گاڏيون وٺندس، زمين پنهنجي وٺندس ۽ پلاٽ وغيره جيڪي به آهن اهي به وٺندس، هي پاسي ۾ جيڪي به آهن سڀني کي لڏائيندس ۽ اهي سڀ شيون سڄي ملڪيت منهنجي ئي هيرو تمام قيمتي آهي. سو آيو پنهنجي گهر وري به پنهنجي زال کي نه ٻڌائيندو ڪو مون کي هيرو مليو آهي. سو هاڻي آيو ڇا ڪيائين جو هاڻي چوڻ لڳو ته هاڻي انهي هيري کي سنڀالي رکان، سنڀالي ڪٿي رکان وري چور جي ور نه چڙهي وڃي. متان ڪو چور اچي هي هيرو به کڻي وڃي. سو هاڻي هتي هتي ڳولڻ لڳو ۽ چوڻ لڳو ته هاڻي ڪهڙي هنڌ ڪهڙي جڳهه تي هي لڪايان. سو ڏسي ڏسي هڪڙو هن کي دلو ڏسڻ ۾ آيو، پراڻو دلو پيو هجي هڪڙو. سو چوڻ لڳو ته هاڻي هي هيرو انهي دلي منجهه هڻيو ٿو ڇڏيان، هي پراڻو دلو آهي. سو هاڻي چور هيڏانهن هوڏانهن آيو پوء به پيتيون وغيره يا ٻيو ڪو سامان وغيره ڏسندو کڻندو دلي کي هو ڇا ڪندو. هني دلي ۾ ئي هيرو هڻيو ٿو ڇڏيان. فقير وا ڇا ڪيو اهو هيرو کڻي هڪڙو پراڻو دلو پيو هجي، انهي دلي ۾ اهو هيرو هڻي ۽ پنهنجي زال کي به نه ٻڌائين، هيرو هڻي ۽ لڳو سمهڻ. سو هاڻي سوچي پيو ته هل ڀڻيا ڪم منهنجو ڀلو ٿي هليو. هاڻي زمين وٺندس، بنگلو وٺندس، هي پاسي ۾ پلاٽ وغيره جيڪي به ماڻهو ويٺا آهن اهي سڀ آئون وٺندس ۽ سڀني ماڻهن کي لڏائيندس. ڪم منهنجو ڀلو ٿي ويو واهه واهه. سڄي عمر پنيم، هيڏانهن هوڏانهن ڌڪا کاڌم پر هاڻي الله وريو آهي. ڪم منهنجو ڀلو ٿي هليو آهي. هاڻي جيڪو آهي سو آئون پنهنجي وارو ٿي ويندس. واهه واهه. ابا هاڻي هي ايترو ڪجهه چئي ۽ سمهي رهيو. هي اڃا ننڊ پيو هجي، صبح ٿيو، هي اڃا ننڊ پيو هجي. سو هاڻي هن واري مائي، هن واري زال سويري اٿي، سا چوڻ لڳي ته وڃان ڪٿان پاڻي ڀري اچان. سو ڏٺي ته دلا ڪافي ڀريا پيا هجن، پراڻو دلو اهو پيو هجي. هاڻي انهي دلي ۾ ته هيرو پيو هجي. مائي چوڻ لڳي ته هاڻي ٻيا دلا وغيره اهڙا نه واندا ڪونهي، هي پراڻو دلو آهي، کڻيو ٿي وڃان، پاڻي ڀريو ٿو اچان، ٿانء وانء ڌوئڻ جي لاء ڪم ڏيندو. ابا اها مائي اهو دلو کڻندي ٿي رواني پاڻي ڀرڻ جي لاء، هي همراهه اڃا ستو پيو هجي. مائي سويري سويري آئي ڪنهن ندي تي پاڻي ڀرڻ جي لاء، سو جيئن دلي کي معنيٰ اونڌو ڪئين راوڻا ڌوئڻ ٻوئڻ جي لاء اهو هيرو وڃي پاڻي ۾ ڪري پيو، انهي ندي ۾ ڪري پيو. هيرو ندي ۾ ڪري پيو، هي انهي دلي کي مائي ڌوئي ٺاهي ڪري راوڻا پاڻي ڀري ۽ کڻي آئي گهر. خيرن جو جڏهن هي اٿيو، ڏسي ته دلو هجي ئي نه. سو چوڻ لڳو ته اڙي مار ڀڻيا هي دلو به چوري ٿي ويو ڇا؟ سو هتي هتي ڳولڻ لڳو. سو سڏ ڪيائين زال کي، سو چوڻ لڳو ته ڏي خبر، هي دلو ڪيڏانهن ويو؟ چي هي دلو ته پيو آهي ٻاهر، آئون پاڻي ڀري آيس. سو چيم ته پاڻي ڀري اچان، هن کي کڻي ويس، پاڻي ڀري ۽ وري هتي ٻاهر پيو رکيو اٿم. سو فقير چوڻ لڳو ته ڀڻيا قهر ڪري ڇڏي. چي وري ڇا ٿيو؟ ڪهڙو قهر ٿي ويو؟ چي انهي دلي ۾ ته هيرو هو. چي انهي دلي ۾ هيرو؟ چي هيرو ڪيئن رکيو؟ چي هيرو انهي دلي ۾ مون رکيو. چي تون بتال ٿيو آهين، چريو ٿي ويو آهين، پهرين به چئي سون جون لعلون ۽ هينئر چئين پيو ته هيرو انهي دلي ۾. هاڻي هيرو به ڪو دلي ۾ رکڻ جو هو جو تو رکيو. چي بس قهر ڪري ڇڏي. چي هاڻ تون ڀانئين ٿو لڳي ٿو بتال ٿي ويو آهين، چريو ٿي ويو آهين. ڇڏ انهي هيرن کي، انهي سونن کي، تون هاڻي چريو ٿي ويو آهين، پني پني ڀانئين ٿو تنهنجو دماغ ڪم ڪري ڪونه ٿو. ڇڏ انهي کي ته هاڻي وڃ پنڻ. وڃي خيرات ڪٿان وٺ جي پنهنجو جان وغيره هلي. مائي وري هن کي ڇنڊ پٽي. ابا هي وري نئين گودڙي ٺاهي ۽ نڪتو وري خيرات وٺڻ جي لاء. هن کان سون ته هونئن ويو پر هيرو به ويو هليو. هي آيو وري انهي شهر ۾ پني پيو. ٿوڻ هن کي چار پنج ڏينهن ٿي هليا. هتي هتي پيو خيرات وٺي. اهو ساڳين سورن ۾ هجي. هاڻي چار پنج ڏينهن ٿي ويا اتي انهي شهر ۾ پني پيو ته قدرت سان اهو مرشد اهو خليفو وري اتان انهن جو گذر ٿيو. خليفي ڏٺو ته هني فقير کي سو چوڻ لڳو ته هڻ ڀڻيا هي فقير ڪو صفا نڀاڳو آهي الائي ڇا آهي خبر ڪونهي. هي ته وري به پني پيو. خليفو چوڻ لڳو مرشد کي ته مرشد سائين هي فقير نڀاڳو ته وري به پني پيو. مرشد به ڏٺو سو چوڻ لڳو ته هائو فقير پني پيو. تو مرشد چوڻ لڳو انهي خليفي کي ته سڏ ڪري هن فقير کي پڇا ته ڪريون آخر ڇا مسئلو آهي وري پني پيو. ابا خليفي سڏ ڪيو انهي فقير کي فقير ڊوڙندو آيو اچي مرشد جي پيرين پيو. تو خليفو چوڻ لڳو انهي فقير کي ته فقير ڏي خبر وري پني پيو ڇو؟ جڏهن توکي اسان چيو ته هاڻي پنجان نه. سو فقير چوڻ لڳو ته مرشد سائين، خليفا سائين اها ڳالهه نه پڇا. چي آخر ڇا ٿيو؟ چي بس اهو هيرو جيڪو توهان مون کي ڏنو، سون ته هونئن جيڪو هو سو چور کڻي هليو، سو اهو هيرو جيڪو آهي سو توهان مون کي ڏنو، مون وري رکيو انهي دلي ۾، سو منهنجي زال جيڪو آهي سو وئي ندي تي پاڻي ڀرڻ سو اتي اهو وڃائجي هليو. سو منهنجي زال سان مون اها ڳالهه نه ڪئي هئي، سو اهو هيرو ويو هليو، هاڻي هونئن پنان پيو ٻيو ڇا ڪريان؟ ٻيو ته ڪو ڪم ڪار مون کان ٿئي ڪونه ٿو، سنا ٻچا منهنجا ڪيڏانهن وڃن؟ پيٽ ته پالڻو آهي، تنهن جي ڪري بس. سو خليفو چوڻ لڳو انهي مرشد کي ته مرشد سائين هاڻي وارو ڪر، هن جي لاء ڪا نه ڪا دعا. سو مرشد انڪار ڪرڻ لڳو. فقير به چيو، خليفي به چيو پر مرشد چوي ته نه هاڻي بس ڪجهه ڪونه ٿيندو. پهرين هن کي سون جون لاليون مليون، پوء هن کي هيرو مليو پر هن جو نصيب آهي سو هاڻي ڪجهه به ڪونه ٿيندو. خليفي جام چيو، فقير جام چيو پر مرشد پير ئي نه کوڙي. سو هاڻي مرشد چوڻ لڳو ته هن کي آئون ڪجهه ڏيان ٿو. سو کيسي ۾ هٿ هڻي ۽ ٻه سڪا هڪڙا نڪتا. سو اهي ٻه سڪا هن کي ڏني. چوڻ لڳو ته هاڻي هي ٻه سڪا اٿئي وڃي هن مان پنهنجو جان وغيره هلا. مرشد هن کي ايترو ڪجهه چيو وڃي فقير کي. فقير چوڻ لڳو ته چلو ٺيڪ هي ٻه ٽي ڏينهن ڀلا جان هلي ويندو. خليفو ۽ مرشد هن کي ٻه سڪا ڏنا، سو فقير انهي مهل هنن کان موڪلائي ٿيو روانو. سو هاڻي خليفو ۽ مرشد چوڻ لڳا ته ڏسون ته سهي، آخر هي ڇا ڪري ٿو، ڪيئن ڪري ٿو، هن جي پويان لڳون. سو هاڻي فقير کي خبر نه هئي ڪو خليفو ۽ مرشد ائين ئي هن جي پويان، هن جي تاڙ ۾ ائين ئي نڪتا. سو هاڻي فقير اهي ٻه سڪا کنيا اچي پيو، رستو وٺيو ته ڏٺي ته هڪڙو مهاڻو مڇي کڻيو پيو اچي وڪڻڻ جي لاء. مڇي کڻيو پيو اچي وڪڻڻ جي لاء، سو ان ۾ هڪڙي مڇي ڦٿڪي پئي. فقير جڏهن ڏٺو سو چوڻ لڳو ته اڙي هي مڇي تمام جام ڦٿڪي پئي، اها مڇي وٺان. آيو انهي مهاڻي وٽ، سو مهاڻي کي چوڻ لڳو ته هي مڇي وڪڻندين؟ چي ها مڇي وڪڻڻ لاء ته کڻيو وڃان پيو. چي پوء هي مڇي جيڪا ڦٿڪي پئي، ان جا گهڻا پئسا؟ سو مهاڻو چوڻ لڳو ته هن جا ٻه سڪا ٿيندا. هاڻي ان ٽيم ۾ ٻه رپيا اچو جن يا ٻه سڪا ٻه ٽڪا. چي ٻه سڪا مون کي ڏي، هي مڇي کڻي وڃ. سو هاڻي فقير چوڻ لڳو ته مون کي اهي ئي ٻه سڪا مليا آهن جيڪي مون کي مرشد ڏنا آهن. سو هاڻي ڪئين مون کي شيون مليون سي ته هونئن ائين ويون هليون. ڇو نه انهي ٻنهي سڪن منجهان اها مڇي وٺان. سو ٻه سڪا انهي مهاڻي کي هن ڏنا. اها مڇي تڙپندڙ جيڪا ڦٿڪندڙ مڇي هئي سا هن کنئي. مڇي اڃا ڦٿڪي پئي. سو هاڻي مهاڻو ته ٿيو روانو. سو هاڻي فقير چوڻ لڳو ته هاڻي هي مڇي ڦٿڪي پئي، سو ٻه سڪا مون کي مليا، هاڻي انهي منجهان هي مڇي ورتي اٿم، ڇو نه وڃي اهو نيڪي وارو ڪم ڪريان، هي مڇي ڦٿڪي پئي، مون کي رحم ۽ قياس اچي ويو آهي هن تي، وڃان هن کي پاڻي ۾ ڇڏي ڏيان، اهو نيڪي وارو ڪم ڪريان. سو هاڻي مرشد هن کي ٻه سڪا ڏنا، انهي ٻن سڪن منجهان هن نيڪي وارو ڪم اهو سوچيو ۽ اها مڇي انهي مهاڻي کان ورتي. سو هاڻي آيو، ان ندي تي اچي پڳو سو چوڻ لڳو ته هاڻي انهي ندي ۾ هن مڇي کي ڇڏيان. سو هاڻي مڇي کي کڻيو ۽ ڇڏڻ وارو هجي ته ايتري ٽيم ۾ ان مڇي منجهان اهو هيرو نڪتو. هيرو نڪتو اچي هيٺ ڪريو. هيرو ڪريو هن هيرو سڃاتو. مرشد ۽ خليفو پري کان ڏسن پيا هن کي. سو انهي مهل فقير رڙ ڪئي. چي ملي ويو ملي ويو. ملي ويو ملي ويو ايترو معنيٰ هن چيو ته پاسي منجهان اهو چور جيڪو هن جو معنيٰ سون کنيو سو به اتان پاسي مان مٽيو. سو هن ڏٺو هن فقير کي سو اهو چور چوڻ لڳو ته فقير مون کي سڃاڻيو تڏهن چئين پيو ته ملي ويو ملي ويو. سو هاڻي وارو ڪريان انهي فقير کي اهو سون ڏيان نه ته هي چوي پيو مون کي ملي ويو ملي ويو هي مون کي پڪڙي وٺندو ڪئين راڄ ماڻهو اچي گڏ ٿيندا سڀني کي خبر پئجي ويندي سڀ مون کي هڻندا پادر ڌوڙ وڃي پئي اهو سون جيڪو هن وارو مون کنيو آهي مون وٽ پيل هن کي ڏيان ٿو. هاڻي اها خبر نه هجي ته هن کي ته هيرو مليو تڏهن هن رڙ ڪئي فقير ته ملي ويو ملي ويو انهي مهل هن مڇي منجهان هٿ ڪڍيو، اهو هيرو کڻي کيسي ۾ رکيائين، سو چور به اچي هن جي پيرن تي ڪريو، سو چوڻ لڳو ته، فقير سائين مون کي معاف ڪر ۽ گهڻي گهوڙا گهوڙا نه ڪر، تنهنجو سون جيڪو مون کنيو هو نه، اهو سون مون وٽ پيو آهي، توکي آئون هينئر ئي ڏيان ٿو، گهوڙا گهوڙا نه ڪر. فقير ڏٺو ته هيرو به مون کي ملي ويو ۽ منهنجو سون جيڪو کڄي ويو، چور کڻي ويو، سو هي سون به ملي پيو ته ڪم ڀلو آهي. سو فقير چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي، مون کي منهنجو سون ڏي، نه ته آئون گهوڙا گهوڙا ڪريان ٿو. سو انهي مهل اهو چور هن کي اهو سون، جيڪي سون جون لعلون هيون، اهي هن فقير کي ڏني. فقير اهي سون جون لعلون کنيون. چور انهي مهل رفع دفع ٿي ڀڄي ويو هليو. هاڻي انهي فقير کي اهو هيرو به ملي ويو هليو ۽ اهي سون جون لعلون به ملي ويون. مرشد ۽ خليفي ايترو نظارو ڏٺو، سي ته ٿيا روانا. هاڻي فقير انهي مهل اهو هيرو ۽ سون جون لعلون کڻي سڌو پنهنجي گهر آيو. اچي پنهنجي زال کي ڏيکاريائين ۽ پنهنجي زال کي سڄي حقيقت ڪري ٻڌائين. سو چوڻ لڳو ته هي ڏس هاڻي پاڻ پئسي وارا ٿي وياسين، ملڪيت وارا ٿي وياسين ۽ مون توکي چيو تو چيو ٿي ته نه نه تون خواب ڏٺو آهي يا تون چريو ٿي ويو آهين، هي سچي مون کي ڪنهن مرشد ڏنيون هيون. سو ابا هو ته سکيا ۽ سولا ٿي هليا هنن کي ملي ويو ته هاڻي خليفو پڇا ڪرڻ لڳو مرشد کان ته مرشد سائين ڏي خبر اهو ڪرشمو ڪيئن ٿي ويو هليو. انهي فقير کي اهي سون جون لعلون به ملي ويون ۽ اهو هيرو اهو به ان فقير کي ملي ويو. ڪيئن اهو؟ سو مرشد چوڻ لڳو ان خليفي کي ته خليفا! دراصل ڳالهه اها آهي، جڏهن مون هن کي سون جون لعلون ڏنيون، سو هي سون جون لعلون کنئي ۽ هن جي نيت صحيح ڪونه هئي. هن جيڪو سوچيو، سو چوڻ لڳو ته آئون هن منجهان بنگلا وٺندس، زمينون وٺندس، ڪارون، گاڏيون ۽ عيش ۽ آرام ڪندس. هن پنهنجي لاء سوچيو، پنهنجي لاء سوچيو، سو انهي مهل بس الله هن کي اها شيء نه کارائي، سو اهو سون هن جو چوري ٿي ويو. ۽ جڏهن هن کي مون هيرو ڏنو، سو اهو هيرو به هن کنيو، سو به هن جي نيت صحيح ڪونه هئي، هن به اها ساڳي ڳالهه ڪئي، سو چوڻ لڳو ته هن مان عيش آرام ڪندس، ۽ هتي ماڻهن کي لڏائيندس، پلاٽ وٺندس، هين ڪندس، هون ڪندس، پنهنجي لاء سوچين ته اهو هيرو به هن کان ويو هليو. الله سائين هن کان سون به کسي ورتو، اهو هيرو به کسي ورتو. سو جڏهن هن کي مون ٻه سڪا ڏنا، سو هن جي دل صاف ٿي، نيت هن جي صاف ٿي، سو چوڻ لڳو ته هاڻي هي ٻه سڪا آهن، ته ڇو نه هن منجهان نيڪي وارو ڪم ڪريان، ثواب وارو ڪم ڪريان، هن مڇي جي زندگي بچايان، تڙپندل مڇي کي. سو انهي مهل هن اهو ثواب ۽ نيڪي وارو ڪم ڪيو. الله کي رحم اچي ويو، سو الله سائين چوڻ لڳو ته هن کي اهي شيون موٽائي ڏيان. رحم اچي ويو هن جي لاء، سو هن نيڪي ۽ چڱائي وارو ڪم ڪيو. سو انهي مهل هن کي اهو هيرو به ملي ويو هليو ۽ هن کي اهو سون جون لعلون ملي ويون. الله هن تي راضي ٿي پيو، ڇو جو اهي شيون ته هن کي مليون، سون جون لعلون ته هن کي مليون. ٻئي ڪنهن جي لاء سوچي ها ته سون جون لعلون به هن جون ڪونه وڃن ها ۽ جي اگر ٻئي ڪنهن جي لاء سوچي ها ته هن جو هيرو به ڪونه وڃي ها. جڏهن هن کي مون ٻه سڪا ڏنا، هن پنهنجي لاء نه سوچيو ۽ نيڪي وارو ڪم ڪيائين، تنهن جي ڪري هن کي سون جون لعلون به ملي ويون ۽ هن کي هيرو ملي ويو. ماڻهو جي نيت صاف هجي. نيت صاف هوندي ته ان کي لوڏو ڪونهي، ان تي الله به راضي آهي. سو هاڻي هن نيڪي وارو ڪم ڪيو، هن کي اهي شيون ملي ويون. سو خليفو سمجهي ويو، سو چوڻ لڳو ته مرشد سائين بلڪل توهان جي ڳالهه صحيح آهي. سو ماڻهو پنهنجي لاء ئي سوچندو هو، لالچي ٿي ويندو هليو ته اها شيء هن کان کسجي ويندي هلي. سو شڪر ادا ڪرڻ کپي الله سائين جو، جيڪو به ٿورو گهڻو آهي، جيڪو به الله سائين ڏئي ٿو ماڻهو شڪر ادا ڪري. سو دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.